بناوی خدای مزن و دلوان گنجت خونگر من عشیرتا هرکیا خزم و کسو بسمامت خوشتوی هر جاگی هنگلی بن رئیس الصلاوید ما بو هم عشیرتا هرکیا هر جاگی هنگلی سر چوا اور کم هاتین بو گل دیدارا مام علی هرکی خزمتا همه هرکیا دیدابین مام علی قلب خیر به سر چوا زوج سپاس خودش ترازو بیتن ممنون خیرات سر چوا بسیار ما يعني بسیاری که از پیش وقت بیشن مام علی بوچ بیشن مام علی هرکی يعني مام علی يعني علی مام هرکی بله خیرات سر شما شرازی ممنون خیراتنا بیجی قبیلا مامرایماتیم نو من مختصر کرده من کچکه کلیه با بله بخو علی هنو خما بله مام هرکی مام يعني قبيلة بله. مام ابراهيم بله. بس معنى يسي مام بله. وهركي جديدة يعني بتا بله. علي مام هركي بله إذا ترى هذا نوع متيتا مختصر يعني علي مام ابراهيم مام هركي علي مام هركي بله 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 مام علی بله قلب خیر به سر شما مام ابراهیم کینا و کیو هاتینا اكو جيل ما جهل دبيجن مام ابراهيم مثلا نوع زوري جرنك هركي بس هم دبيجن اكو بوما هاته مام ابراهيم كينا كيو هاتينا بله بشكل وقت هم بحثي مام ابراهيم هاتين تبي بيش اساسه بله. يعني اساس حرکاتیه بله. به حرکاتی داره که مزنه بله چه خیلی خویت هست مام ابراهیم آجی کلو چه خواهی یک کلو تایت و داره مزنه بله الان وقتی هم تین بجین هرکی کینه هرکی کی وقتیه بله هرکی بخوب گرک روایت هایی چون میجوا هرکی نه هاتی نویسی میجوا هرکی نه هاتی نویسی بگوتا هاته قصرو که هاته بله. یکی بوی که داویه که حتی گشتیا لالمه هندک بجن هرکی بنیا چه شنگاره هاته هندک بجن ترکای هاته هندک بجن ایرانی هاته بس بخو آکنجی ترکانه ات دولا هرکو بدا ایرا وقتی هم تینه هرکیاتی مثلا هرکی تو نه آیا بیشن یعنی دو ما هاتی گفتن پیرکیت ما دو وقت داید شویت ترکا دو وقت دا مثلا کیشه که همیشه مرو مالات و سری که وقتی هم سپاوانا ات ارکیه ترکا ات ارکیه بود ترکا ات چهار خی ترکا رو وقتی دانه گفته ارکینه اوت ارکیه اوت هاتی ایرا او وقتی وقتی گفته عالم خلقی کی پاوانه خود سری کا بازی مراکه ایجاد بیشتر مالا بابه مثلا بیبکر مالا خوردن اینجا که شخصک نبیاد دیگه بنمال بیا ایچ وارد دانای ای تندرا بیا بو مرو مالاتی خو بله بجن پیربکر سه یک منداو سیدو سرهاتی ما واسه کرد بله جان الان وقتی بحثی حرکاتی کن عندي بيبكر هي مثلا بيبكر بنمال بيا يشوا اركو بدوسا بمرمالات يتشو كيشك كمالاتي بالورده وقتی يتشو كيشه كمالاتي بي بو وقت يه هاتيا گرتن اوني هاتيا ديل كده مثلا كي بيجن سيكوري تبي بيشكو سيداره دنان بيشكو تلفين دعوا دیدنا کارت خوب کرده سه کار هبین سیدا منده و سرهاتی دی گوته یعنی دی او گوته بما هاته بیشن وصیتک بود کرد یعنی هر کسی که محکوم بیتن مجال وصیت های وصیت که کرد شدی بیشتر داخاز اخیری چه او داخاز بود من بیت ذریعتا خوب ببینم وصیت کل لیب کرد اجازه اینت بیشتر جا بشکل خود تاخویتن جا کارت خود تاخویت بیشتر من وصیتم سه تشتر یکی خوب خنجر یک بزمار دو بزمار نهیدن ایلا سه بزماری بیتون یا قایم بیتون نبیدن چون بیشتر وقتی شرح خوب کرده مثلا تیشو که کشه کمالاتی بی شرح خوب کرده خنجرها خوبه شد دارا جویزه دا نهاته با خنجر دی دست نهاته با وقتی خنجر دست نهاته یه دیگه هاتی خوله دو مثلا حاکم هندینه میلی هندینه حس کرد بگیریتن که چه بروی هوی تندرا و هوی اول بگیریتن اینجا گرد بره لاله وقتی بره گوته باوره خوب خنجری نه این خنجرها یک و دو بزماری بیتن گوته خو یک جنه هیلن
يعني دا زوریت‌ها هم زور بیتن بنامال زور بی زوریت زور بیتن خوب جنه که دیانه هیلن يعني قانون شریعت خیلی طبق کنه که بیشتر دیهرن واسطه سی بیشتر باره خوب هم کسی نهیلن يعني ودي تو وقت باره خوب هندک آنها آنچه که او کیشه بود چه باره خوینه بودی باره خوب هم کسی که نهیلن بله ایجان ایره واسطه کورت خود کتن سی کورت های مندا و سیدا و سرهاتی دیهاره کو کره نوع آن مثلا آن کره مزنکای نوع وی واسطه جبهه کرد وقتی ببینیم مندو گل جناتی نیتن بله گل جناتی این زوریتا و زوریتا بیت برا گوره بله بیت برا گوره نو بنمالی دا نو اویدا بیت برا گوره اجال ایره ام هکبین تاریخ هرکیا یان دی بیجن مامن مثلا که بیجن مام براهیم و مام شیخا مامات نحسیبی یا مالات نحسیبی اجال هنگ رزگرنه که مثلا هبی بو ماما يعني یا ما هات گفتن بیشتر مام براهیم مام دانزه برازابی وقتی لیلا مام دانزه برازابی تو بده وقتی بیشتر تأثیرات قابل هنگی رزق نکه تایبش مام هبی يعني حتی بیشتر حتی سالت 80 داشت وقتی گفت مام مرو رضا مام پتر یا بابت جد يعني مام شکی وقتی نمونه دانا يعني الإله نوع مام براهیم مام الوهات مامی مال هبین مال بدو مال پیر مال مثلا مال هبین و مام جهبین اجا اول ماما يعني بين دو برباب الماما اجا او مام ابراهيم اصلي وكنا وجن الوي داري هات دارا مثلا كوبيشن حركياتي يا بيا مام ابراهيم تاكش ببنه مال بله مام علي رجا مام ابراهيم چندن و به ترکیه آکنجی بینه دیار عراق ایران ترکیه هلبت وقتی هم بین بحثی حرکاتی بکن آن بحثی ما ابراهیم کن رجا دیازور بیتن چکو که بین میجو نویس و نویسی کتاب تاریخ کرد و کردستان من اقدم العصور التاريخية يوم محمد زكي تأليفه بيروتا آن مستشرقي الروسي مينوفسكي وقتی دیتا روشالات نوین بحثی عشیرات کرد و بحثی منطقه کرد و بحثی کردینیت کرد دیره دا تایبت بحثی عشیرات کرد جال ایره تاریخ کرد و کردستان من اقدم العصور التاريخية دیتا یا هاتی بود مثلا دیتا نویسی یا هاتی بود نشیم که یکم عشیرت جافن سأسته روشالاته یکم عشیرت جافن دو جافه حرکیته تو وقتا دو جافه حرکیته هرکی کوچر هک خلیق دن هرکی کوچر هک خلیق دن پتر جافالیته ایجان ایره هرکی اینگیری بربلا بین یعنی هرکی بربلا بین هات نخوالی ترکا هاتن چونه ایرانی چونه الکردستانی مانه و هر سه دولتا مقرر رئیسی وقتی من تلگورم حدید يعني اغلب کوهستان و گرمانی توجهی وجیانه بین بسیار